بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو سڄڻو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شال شاد ۽ آباد رهو هميشه مسڪرائيندا رهو دوستو الف ليلان سيريز 63 قسطون توهان جي خدمت ۾ پيش ڪري چڪا آهيون اڄ ان سلسلي جي قسط نمبر 64 توهان سڄڻن جي سامهون. دوستو ڪلهه توهان کي اسان 63 قسط ۾ ٻڌايوسي ته اهو بدو جنهن نزهت زمان کي ڏاڍيون تڪليفون ڏنيون، جنهن وڪرو ڪيو هو، اهو بدو هاڻي هنن کي هٿ آيو هو. پوء بادشاهه بدوء کي مارائڻ جي جو حڪم جاري ڪيو. نزهت زمان پاڻ هن کي مارڻ پئي چاهيو. پوء بدو چيو ته مان هڪ کان هڪڙو عجيب غريب قصو ٻڌو، جيڪڏهن پسند اچيو ته مون تي رحم ڪيو، نه ته توهان جي مرضي آ. پوء سڀني چيس ته ٺيڪ آ تون قصو ٻڌاء، جيڪڏهن قصو اسان کي وڻيو ته توکي معافي ملندي. هاڻي هن بدوء پنهنجو قصو شروع ڪيو. بدوء جو نالو هو حماد. حماد بدو هاڻي پنهنجو قصو شروع ڪيو. بدو چيو ته سائين گهڻو وقت نه ٿيو آ ته هڪڙيء رات تي مان ستو پيو هجان پر الائي ڇو مون کي ننڊ نه پئي اچي. پاسا پئي ورايم، پاسا پئي ورايم، مون کي ننڊ نه آئي. پوء ته پئي تارا ڳڻيم ته ڀلا هاڻي صبح ٿئي. معنيٰ رات به ايڏي وڏي ٿي جو کٽي ئي ڪانه پئي. نيٺ تارا ڳڻيندي ڳڻيندي ننڊ ڪانه آئي، آخر صبح ٿي. صبح ٿيو مان اٿيس، مان چيو ڀلا وڃان ٿو شڪار تي. نڪتس شڪار تي. رستي ۾ مون کي ڪجهه ماڻهو مليا. انهن مون کان پڇيو ته ڪاڏي ٿو وڃين؟ مان انهن کي چيو مان وڃان ٿو شڪار تي. جي اسان به توسان گڏ هلنداسين. ابا هلو. سڀ گڏياسين. هلياسين شڪار تي. ٿورو اڃا اڳتي اسان وياسين. اسان کي هڪڙو اٺ پکي ڏسڻ ۾ آيو. اٺ پکي. اٺ پکي جو اسان ڏٺوسي ته اسان سڀ وڌياسي اٺ پکيء ڏي ته ان کي پڪڙيون. پر اٺ پکي اسان کي جو ڊڪندي ڏٺو، اسان کي جو ڏٺئين ته هي مون ڏي ٿا اچن ته هو پنهنجا پر کولي ۽ ڀڄڻ لڳو. اٺ پکي اڏامندو ڪونهي، ڀڄندو آهي، پر پر جو هوندا اٿس ان جي ڪري ان کي پکي چئبو آهي. ڀڄڻ لڳو. اسان هن جي پويان، هو اڳيان. تان ته ٻيپهريء تائين اسان هن جي پويان هجون. هو اڳيان اسان هن جي پويان. هلندي هلندي نيٺ اچي هڪڙي رڻ پٽ ۾ پهتاسين. رڻ پٽ هجي اٺ پکيء جي پويان. ٻيپهري ٿي وئي اسان کي وٺ به نه پيو ڏي، اچي هڪڙي رڻ پٽ ۾ پهتاسين. نه ڪو گاهه نه ٻوٽو نه پاڻي ڪجهه ڪونه، سڃ ئي سڃ. پٽا ڏسون پيا، نشان ڏسون پيا ته معنيٰ نانگن جو ڪو ائين سمجهو ته ڪو مسڪن هيو، نانگن جا نانگ هجن رڳو ۽ منظر به اهڙو هيو ڄڻ جن ۽ ڀوت ڪو رهندا هئا هتي، معنيٰ اهڙي برپٽ ۾ اچي پهتاسين. جيڏي مهل اسان اتي پهتاسين، اٺ پکي اسان کان نظر کان غائب ٿي ويو. هاڻي اٺ پکي جو غائب ٿي ويو، ٿڪا ٿڪل هياسي، ڏينهن تپي ويو. جنهن شڪار جي پويان لڳاسي، اهو جو ويو ڀڄي ته وري سوچيو پاڻ ۾ صلاح ڪئيسي ته ڀلا موٽون. موٽون پر هيڏي گرمي آ، هن گرميء ۾ ڪيئن هلون؟ سج صفا مٿان بيٺو هجي، پر سج جي تپش وڌندي پئي وڃي. اسان کي اڃ به ڏاڍي لڳي. ڊڪياسي جو هن جي پويان، اسان کي گرميء جي ڪري اڃ به ڏاڍي لڳي. ۽ وري ڳالهه ته اسان جا گهوڙا جيڪي هيا، اهي گهوڙا به ائين سمجهو ساڻا ٿي ويا. هاڻي بس اسان سمجهوسي ته موت اسان جو يقيني آهي. نڙيون خشڪ ٿي ويون، چپ سڪي ويا. گهوڙن جا حال ڏٺاسي ته گهوڙا ائين رڻ پٽ، ڪا ساوڪ نه، ڪو وڻ ٽڻ نه، ڪا ڇانو نه. ڏاڍو پريشان ٿياسين. موٽي به ڪونه پيا سگهون ته ٿورو ڀلا ڏينهن ٺري ته پوء موٽون. هن رڻ پٽ ۾ کليل ميدان ۾ ڪيئن هلون؟ انهيء سوچ ۾ ئي هياسي، پئي هيڏي هوڏي نهاريوسين. پري کان اسان کي ائين ساوڪ ڏسڻ ۾ آئي. ساوڪ ڏٺيسين، پر اتي هرڻ به چرن پيا. هرڻ به چرن پيا. ٿورو اڳتي وڌياسين، ڏسون ته اتي هڪڙو تنبو به لڳو پيو آهي. تنبو به لڳو پيو آهي. هلياسين تڪڙا تڪڙا. آياسين ڏٺوسين ته انهي تنبوء جي ٻاهران هڪڙو گهوڙو ٻڌو پيو هو. هڪڙو گهوڙو ٻڌو پيو هو ۽ هڪڙو نيزو زمين ۾ ٽنبيل هو، چمڪي پيو. ائين سمجهو ته اسان کي ڄڻ جيئڻ جو آسرو ٿي پيو. اسان پنهنجا گهوڙا انهي تنبوء ڏي هلاياسين. گهوڙن کي هلايوسين انهي تنبوء ڏي. نيٺ اسان اچي اتي انهي ساوڪ ۾ پهتاسين. آياسين اتي هڪڙو کوهه هيو، اسان انهي کوهه وٽ اچي لٿاسين. پاڻي پيتوسين، گهوڙن کي پاڻي پياريوسين. هاڻي جو ڪجهه سامت ۾ آياسين ته خيال ڪيوسين ته ههڙي هن جهنگ ۾ هي تنبو لڳو پيو آهي، گهوڙو ٻڌو پيو آهي، اهو اسرار ڇا آهي؟ هلو، نيٺ آياسين انهي تنبو وٽ، اچي تنبوء جي در وٽ پهتاسين. جيئن جو تنبوء ۾ نهاريون ڏسون ته هڪڙو نوجوان شخص ويٺو آهي، پر اڃا ڏاڙهي مڇ به ڪانه آئي اٿس. ڏاڙهي مڇ به اڃا ڪانه آئي اٿس. ائين ڄڻ چئجي ته نئون چنڊ هجي. ۽ ان جي پاسي ۾ هڪڙي ڇوڪري ويٺي. سائين مان جو ڇوڪري ڏٺي، ڇا مان توهان سان بيان ڪيان. زبردست تعريف نٿي ڪري سگهجي. مان ان جوان کي سلام ڪيو، هن سلام جو جواب ڏنو. مان چيومانس اي عرب سردار، ٻڌاء ته آهين ڪير؟ هيء ڇوڪري جو تو وٽ ويٺي آ، هيء ڪير آ؟ هتي اچي اڪيلو پنهنجو مسڪن ڪيو اٿي، اڪيلو اچي ويٺو آن. جي ٻڌائڻ چاهين ته ڪجهه ٻڌاء. مان جو هن کي اهو چيو ته هن جوان پنهنجو ڪنڌ مٿي کنيو. هيئن مٿي کڻي ۽ مون ڏي نهاري مون کي چيائين ته پهريون ته تون ٻڌاء ته تون ڪير آن ۽ هي ماڻهو توسان گڏ ڪير آهن؟ مان چيومانس منهنجو نالو آهي حماد. مان مشهور سوار آهيان. عربن ۾ منهنجو ائين سمجهه ته ڳاڻيپو ٿيندو آهي ته 500 سوار هوڏانهن هجن، گهوڙي سوار هوڏانهن هڪڙو هي حماد. ايڏو مان مشهور آهيان عربن ۾. اسان ائين شڪار جي حساب سان نڪتا هئاسين. شڪار جي پويان لڳندي لڳندي اچي هتي پهتاسين. لڳي اڃ ڏاڍي. تنهنجو خيمو ڏٺوسين. سوچيوسين ته ڀلا اتي اهو ضرور ڪو ماڻهو هوندو، پاڻي به هوندو، من پاڻي ملي. اسان جو احوال اهو. مان جو هن کي اهو چيو ته هن ان ڇوڪريء کي چيو ته هن هن ماڻهوء جي لاء پاڻي ۽ جي ڪجهه کائڻ پيئڻ جو سامان هجي ته اهو به هن کي آڻي. ڇوڪري اٿي. هن جي پير ۾ سون جا پازيب پيل ها. ائين ڇم ڇم ڪندي ۽ هلي جو پئي ته پازيب آواز پيا ڪن. هلي. ٿوري دير گذري ته موٽي. ان جي هٿ ۾ چانديء جو ٿانء هجي. ان ۾ ٿڌو پاڻي پيو هجي. ان جي ٻئي هٿ ۾ هڪڙو پيالو هو. ان ۾ کجور، کير ۽ جهنگلي جانورن جو گوشت هو ان پيالي ۾. سائين مان جو ڇوڪري ڏٺي ته مان پيو چوان ڇوڪري ڏسان يا هن ڇوڪري کان اهو وٺان کائڻ جي شيء. نيٺ هن منهنجي اڳيان رکي. مان پاڻي به پيتو، کاڌم به. مان نوجوان ان کي چيو ته اي عرب سردار، تون پنهنجو احوال ٻڌايو. مان ته توکي پنهنجو احوال ٻڌايو. پر تنهنجو لڳي ٿو ته ڪو احوال عجيب غريب آ، جو هتي اچي تو ٿاڪ ڪيو آ. جيڪڏهن دل چوئي ته مون کي پنهنجي حال ڀائي ڪر. هن عرب جوان چيو ته هيء جيڪا ڇوڪري مون سان گڏ ويٺي آ نه، هيء منهنجي ڀيڻ آ. چيائين هن جو ائين چيو ۽ ڏسان پيو ته ڇوڪرو آ، معنيٰ نه ڏاڙهي نه مڇ. اتي چئي مون ۾ جيڪو مان بدو جو هيس ته اها بدن واري منهنجي طبيعت ۾ اچي وئي ته مان هن کي چيو ته پنهنجي خوشيء سان پنهنجي ڀيڻ جي مون سان شادي ڪرائي نه ته مان توکي قتل ڪري هن کي زبردستي پاڻ سان گڏ کڻي ويندس. جي مون ۾ اهو بدو وارو جذبو اچي ويو. ڏٺم ته اڪيلو آ ۽ اٿس ڀيڻ. معنيٰ هن جيڪا مون سان نيڪي ڪئي، چڱائي ڪئي، اها سڀ مون کان وئي وسري. مان جو هن کي اها ڌمڪي ڏني، هن ڪنڌ پنهنجو هيٺ ڪيو. ائين ڪنڌ هيٺ ڪري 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 وري ائين ڪنڌ مٿي ڪيو. مون کي چيائين ته صحيح آ، تو مون کي ٻڌايو ته تون وڏو مشهور سوار آن، وڏو تون دلير آن. جيڪڏهن تون ايڏو دلير ۽ پهلوان آن ۽ مون کي ڌوڪي سان حملو ڪري ۽ قتل ڪري ۽ تون منهنجي ڀيڻ کي کڻي وئين ته اهو پهلوان جي لاء ٻڏڻ جي ڳالهه آ. باقي جيڪڏهن تون پاڻ کي توکي ناز آ ته مان ايڏو پهلوان آهيان، بهادرن ۾ تنهنجو شمار ٿيندو آ، تون جنگ کان نٿو ڊڄين ته مون کي ٿوري مهلت ڏي ته مان پنهنجا هٿيار ڪڍان، تلوار کڻان، نيزو کڻان، گهوڙي تي چڙهان، پوء تون به نڪر ميدان ۾ مان به نڪران ميدان ۾. پوء جي مان ٿيو مين ڪامياب ته هي جيڪي تنهنجا ساٿي ٿي سڀني کي ماريندوسين. ۽ جيڪڏهن تو کٽيو ته پوء هيء منهنجي ڀيڻ تنهنجي ملڪيت آهي. مڙسان مڙسي واري ڳالهه ڪر، باقي ڌوڪيبازي واري ڳالهه نه ڪر. مون کي ڇوڪرو سمجهي ۽ مون سان اهو تون نمونو نه ڪر. جي پاڻ کي پهلوان سڏائيندو ته پوء پهلوان کي نٿو جڳائي ته ٺڳي ڪري ۽ ڌوڪو ڪري. چيائين هن جو مون کي چيو ته مون کي به دل سان ڳالهه لڳي ته ڪري ته حق جي ڳالهه ٿو. مڙس مڙس جو مٽ آ. مان ٿو چوان ڇوڪرو پر هو چئلينج ڏي ٿو نه ته برابر پوء ته ڇوڪرو صحيح ٿو چئي. چي مان پوئتي هٽيس وڃي پنهنجا جيڪي ساٿي گڏ هيا مان وڃي انهن سان ڳالهه ڪئي ته ڇا ته ڇوڪرو آ پر گڏ جيڪا ڀيڻ اٿس اها ته ايڏي خوبصورت آ. ۽ وڏي ڳالهه ته مان هن جي تنبوء ۾ ڏسي آيو هان ته وڏو مال ملڪيت به تنبوء ۾ اٿس، معنيٰ ڪو وڏو امير ڪبير ماڻهو آهي. ڪو الائي ڪو بادشاهي خاندان مان آهي يا ڪنهن سوداگرن جي خاندان مان آهي، ڪنهن امير جي خاندان مان آهي، معنيٰ مال ملڪيت به جام اٿس. مال ملڪيت به جام اٿس. ۽ وڏي ڳالهه ته جيڪڏهن برابر دلير نه هجي ها ته پوء هتي جهنگ ۾ اچي اڪيلو نه رهي ها. مان يار هاڻي هن مهل هن سان چئلينج ڪري آيو آهيان. مان دوستن کي چيو ته مان يار هن مهل هن سان چئلينج ڪري آيو آهيان. اسان مان جيڪو به هن کي سان مقابلو ڪري ۽ جي هن کي قتل ڪئي ته هن جي ڀيڻ ان ماڻهوء جي ملڪيت ٿي. مان جو هنن کي هيڏي ڳالهه ڪري ٻڌائي ته هنن جي به وات مان ائين گگ ڳائڻ لڳي. انهن سڀني چيو ته ڀاء اسان کي منظور آهي. سڀني هٿيار ڪڍيا، گهوڙن تي سوار ٿي ۽ انهن جوان جي طرف هليا. ڏٺن ته هن به زرهه پاتي، ڍال کنئي، تلوار هٿ ۾ هجيس، نيزو هٿ ۾ هجيس، گهوڙي تي چڙهيل هجي. اهو ڏسي هن جي ڀيڻ جيڪا هئي، اها ڀيڻ هن جي هن ڏي وڌي ۽ هن جي گهوڙي جو جيڪا رڪاب هئي، جنهن تي پير رکبو آهي، ان رڪاب کي پڪڙي ۽ روئڻ لڳي هن جي ڀيڻ. اها جو روئي پئي ته هن پنهنجي ڀيڻ کي روئندو ڏسي. هي به روئڻ لڳو. پنهنجي گهوڙي جو منهن ڦيرائي ڀيڻ جي ڪري ڀيڻ کي چيائين ته ادي مان توکي جيڪو چوان ٿو ائين سمجهه مان وصيت ٿو ڪيان نصيحت ٿو ڪيان منهنجي ڳالهه ٻڌ. ڀيڻ چيس ته ها ادا چئو. هن جوان چيس ته ادي جيڪڏهن نه مان مري وڃان، مان مري وڃان هنن سان ويڙهه ۾ ته جيڪڏهن منهنجي ڀيڻ آ نه ته پنهنجو پاڻ هنن جي حوالي نه ڪجان. مطلب پاڻ کي ماري ڇڏجان يا ڀڄڻ جي وار آ اٿئي پر هنن جي حوالي پنهنجو پاڻ نه ڪجان. هن جو چيس ته ڀيڻ هن جي روئي به پئي منهن کي ڌڪ پئي هڻي. ڌڪ پئي هڻي هن کي پئي چئي ته خدا نه ڪري ته تون مرين ۽ مان دشمنن جي قبضي ۾ وڃان. هن جوان ڇا ڪيو جو پنهنجو هٿ هن ڏي وڌائي هن کي نقاب پاتل اهو نقاب لاٿو. سائين جيئن هن نقاب لاٿو ائين محسوس ٿيو ته ڪڪرن مان ڪو سج ٿو نڪري. هن ڀيڻ جي نيڙ تي چمي ڏني ۽ ڀيڻ کان موڪلائي. ڀيڻ کان موڪلائي اسان ڏي آيو. اسان ڏي اچي اسان کي چيائين ته اي جوانؤ! توهان منهنجا مهمان ٿي آيا آهو يا ويهڻ جو ارادو اٿو؟ جيڪڏهن توهان منهنجا مهمان ٿي آيا آهو ته پريشان نه ٿيو، توهان جي مهمانيء لاء مون وٽ سڀ سامان موجود آهي. باقي جيڪڏهن ٻي ڪا ڳالهه اٿو ته پوء مڙس آهيو ته هڪ هڪ ٿي منهنجي سامهون ميدان ۾ اچو. ڇو جو مڙس مڙس جو مٽ آهي. پاڻ کي پهلوان ٿا سڏايو ته جهڙا توهان تهڙو مان. هڪڙو هڪڙو ٿي منهنجي سامهون اچي، مان مران، پوء سڄي منهنجي ملڪيت توهان جي آهي، منهنجي ڀيڻ به توهان جي، ملڪيت به توهان جي. ۽ مان جو هنن کي ٻڌايو هو، وري جو هنن هن جي ڀيڻ کي به ڏٺو، سو هي چون ٿا اسان وڙهنداسين. نيٺ هڪڙو بهادر نڪتو منهنجي ٽولي مان. انهيء کي چيائين ته تنهنجو ۽ تنهنجي پيء جو نالو ڇا آهي؟ هن چيس ته ڇو؟ چيائين ته مان منهنجو قسم کنيل آهي ته مان انهي ماڻهو کي نه ماريندس جنهن جو منهنجو ۽ ان جو نالو ساڳو هجي يا جنهن جي پيء جو ۽ منهنجي پيء جو نالو ساڳو هجي. منهنجو قسم کنيل آهي ته مان انهي سان ڪڏهن به ويڙهه نه ڪندس، جيڪو منهنجي هم نام هوندو يا منهنجي پيء جي هم نام هوندو، انهي جو پيء. جيڪڏهن تو ۾ اهي ٻئي ڳالهيون موجود آهن، معنيٰ تنهنجو نالو به منهنجو ساڳو آهي، تنهنجي پيء جو نالو به منهنجو ساڳو آهي، ته مان هيء ڀيڻ تنهنجي حوالي ٿو ڪيان. هن سوار چيس ته نه، منهنجو نالو آهي بلال، منهنجو نالو بلال آهي. هاڻي پاڻ لڙائي شروع ڪر. هو به تلوار پيو هلائي، هو به تلوار پيو هلائي. ائين هن جوان ڇا ڪيو جو ٻئي هڪڙي هٿ ۾ تلوار پيو هلائي، ٻئي هٿ ۾ نيزو هوس. ائين هن کي بي خيالو ڏسي ائين نيزو جو سڌو هنئيس ته نيزو هن جي پٺيء مان نڪري آيو. وري ٻيو سوار آيو. انهي کان به نالو پڇي انهي سان مقابلو ڪيائين، انهي کي به پورو ڪيائين. چيائين هاڻي ڪير ٿو اچي؟ وري سائين ٻيو هڪڙو سوار نڪتو. انهي سوار کي به ائين ئي نيزو هڻي پورو ڪيائين. وري چوٿون نڪتو، پڇا پيو ڪري ڪير ٿو اچي؟ وري چوٿون نڪتو، انهي کان به نالو پڇيائين. انهي به نالو چيس ته منهنجو نالو آهي بلال. نيٺ انهي کي به قتل ڪيائين. مان ڏسان پيو ويٺو، يار هي مون سان هي هيڏا پهلوان، هي هيتڙو وات ڳاڙهو ڇوڪرو، هي وڃي ٿو سڀني کي ماريندو. برابر هي ڪو پهلوان آ، جيڪڏهن مان به مقابلو ڪيومانس ته منهنجي دال به تي نه ڳرندي. پر هاڻي چئلينج به ڪيو اٿمانس، جي ڀڄان ٿو ته عربن ۾ منهنجي خواري به ٿيندي. هيڏو مان پهلوان، ڇوڪري کان ڀڄي ويس. اتي ڇوڪري منهنجو رخ ڏسي ڇوڪرو گهوڙي کي اڙي ۽ مون ڏي. ائين منهنجي سامهون اچي، منهنجي ويجهو اچي، گهوڙي کي ويجهو آڻي، پنهنجي هٿ سان مون کي پڪڙي. هٿ سان هيئن پڪڙي، مٿي کڻي ۽ مون کي کڻي هيٺ سٽيائين. هيٺ سٽيائين، مان گهوڙي تان ڪري زمين تي جو ڪريس، مون کي ڌڪ اهڙو لڳو، مان بيهوش ٿي ويس. چيائين، هي به لٿو گهوڙي تان. گهوڙي تان لهي ۽ پنهنجي تلوار کنئي. جيڪڏهن چاهي ته منهنجي منڍي ڪٽي ڇڏي ها. پر هن جيئن تلوار اڀي ڪئي، مان هن جي پيرن ۾ چنبڙي پيس. هن وري مون کي پنهنجي هٿن ۾ کنيو. ڀيڻ هن جي ڏسي پئي ويٺي. ڏاڍي خوش ٿي، کلي پئي، خوش پئي ٿئي پنهنجي ڀاء جي بهادريء تي. اڳتي وڌي وري اچي ڀاء جي نيڙ تي چمي ڏني. هاڻي هن ڇا ڪيو؟ ائين سمجهو ته مان ته شڪست کاڌي نه، مان ڪريس، مون کي ماري ها ته ماري پيو سگهي، مان وڃي هن جا پير پڪڙيا. هن ڇا ڪيو جو مون کي کڻي پنهنجي ڀيڻ جي حوالي ڪيو. مون پنهنجي ڀيڻ کي چيائين ته هن کي وٺي وڃ پر هن جو هن سان سختي نه ڪجانء، هن سان سٺو سلوڪ ڪجانء. ڇو جو هي ائين سمجهو هن مهل اسان جي سام پيل آ، اسان جي پناهه ۾ آ. هن سان سلوڪ سٺو ڪجانء. ڇوڪريء ڇا ڪيو جو مون کي جيڪا زرهه پاتل هئي، ان زرهه ۾ هٿ وجهي يعني ڪتي کي گهيلبو آ، مون کي ائين گهيليندي ڇوڪري وئي هلي. معنيٰ ڇوڪري کي به ايڏي طاقت آهي. هن جو ڀاء آيو، هن ڀاء جي زرهه لاٿي، ڀاء کي ڪپڙا ڏنائين، ڀاء ڪپڙا پاتا. پوء هن ڀاء جي لاء هاٿيء جي ڏندن جي معنيٰ عاج جي هڪڙي ڪرسي رکي. هي جوان انهي تي ويٺو. ڇوڪريء چيس ته الله تنهنجي عزت رکي، تنهنجو مان رکيائين. هاڻي مان پنهنجي حال تي پيو ويٺو نهاريان، غور پيو ڪيان ته ڀيڻا ڪيڏو مون کي بانور هو، ڪيڏي طاقت هئي، ڪيڏا مون سان گڏ ساٿي هئا، مان ته چوان پيو ڇوڪرڙو آ، هن کي به ماريندس، هن جي ڀيڻ به کڻي ويندس. پر وري به شابس اٿس، مهرباني ڪئي اٿئين، مون کي جان جان جي امان ڏني اٿئين. ائين سمجهه مان ڏاڍو لڄي پيو ٿيان. پنهنجي نظرن ۾ ئي مان ڄڻ ڪري پيس. هن جي ڀيڻ کي ڏسي دل ۾ چيم ته سڄو فتني جي جڙ اها آهي. نه هن کي ڏسان ها نه مان وري هن سان ويڙهه جو ڪيان. پر هيڏي جو مون سان ٿي، حال انهي ۾ ڪريو پيو هوس، ويٺو هجان ائين پنهنجي حالت تي مون کي ڏک ٿيو پئي، منهنجي اکين مان پاڻي اچي روئان پيو. ڇوڪري وئي سو پنهنجي ڀاء جي لاء ماني کڻي آئي. ڀاء جي اڳيان جو ماني رکيائين ته هن جوان مون کي سڏ ڪيو ته اچ مون سان اچي کاء. مان ڏاڍو خوش ٿيس ته ڀڻا چاهي ها مان ته هن کي چئلينج ڪيو هو، منهنجي وس ۾ هجي ها ته مان ته هن کي ڪونه ڇڏيان ها، پر هن مون کي ڏس جيئندان به ڏنو، پاڻ سان گڏ ويهاري ٿو ماني کارائي. چي هاڻي معنيٰ منهنجي دل ۾ جيڪو وهم هيو ته متان مون کي ماري، هاڻي اهو وهم ڄڻ منهنجي دل مان نڪري ويو. ماني کاڌيسي، ڇوڪري وري وئي هن جي لاء شراب کڻي آئي. هاڻي هي جوان شراب ويٺو پيو پي. پي پيتئين، پي پيتئين، باقاعدي نشي ۾ وٺجي ويو. نشي ۾ وٺجي ويو ۽ ڏسان پيو ته هاڻي هن جو منهن صفا ڳاڙهو ٿي ويو. مون ڏي ڏسي مون کي چيائين ته تنهنجو نالو حماد آ نه؟ مان ڏسيومانس، مان چيو ها. چيائين حماد تون مون کي سڃاڻين ٿو؟ مان چيومانس مون کي قسم آ خدا جو مان توکي نٿو سڃاڻيان، اڄ ئي توکي مان ڏٺو آ. مون کي چيائين ته منهنجو نالو آ عباد، عباد بن تميم، مان عباد منهنجو نالو آ، تميم منهنجي پيء جو نالو آ. بس شڪر ڪر ته رب تنهنجي جان بچائي آ ۽ توکي شاديء جي لاء رب سائين تنهنجي جان بچائي آ شاديء جي لاء. مان چيو ڇا ٿو چئي؟ هن وري هڪڙو گلاس مون کي ڏنو. مان کي هن جو ڏنو ته مان پي ويس. وري ٻيو ڏنائين، وري ٽيون ڏنائين، وري چوٿون ڏنائين. ڏي پيو، هي ڏي پيو، مان پيئندو پيو وڃان. مون کي پياري به پيو، مون کي چئين ته مون سان قسم کڻ ته مون سان ڪڏهن دغابازي نه ڪندين. چئين مون تي جو هن هيڏا ٿورا ڪري ڇڏيا، چئين ته مان ته ڀاء ائين ويهان ئي ڪونه پيو، دانهون ڪري پيو قسم کڻان ته جيڪو اعتبار چئين ته مان اعتبار ڪيان، مان توسان ڪڏهن دغا نه ڪندس. جيئن چوندين مان تيئن ڪندس. پنهنجي ڀيڻ کي چيائين ته ڏهه ريشمي وڳا کڻي آ. هن جي ڀيڻ وئي اهي کڻي آئي. معنيٰ تنبوء ۾ ايڏو ڪو سامان هن جو پيل هو. مون کي چيائين ته انهن مان هڪڙو پاء. مان پاتي. سائين هي جيڪو وڳو مون کي پاتل آ نه اهو به انهن ڏهن وڳن مان هڪڙو اٿو. هي جيڪو قصو ٻڌائي ٿو پيو بدو. ڀيڻ کي چيائين ته منهنجون جيڪي ڀليون ڏاچيون هن نه، انهن مان هڪڙي ڀلي ۾ ڀلي ڏاچي اها به هن کي ڏي. هن جي ڀيڻ وئي ٻاهر هڪڙي ڏاچي ڪاهي اچي تنبوء جي اڳيان بيهاري. پر ان ڏاچيء تي سامان سٿيل هو. تحفا، سوکڙيون، قسمين قسمين جا ۽ کاڌي پيتي جو سامان. وري ڀيڻ کي چيائين هن منهنجي لاء هڪڙو گهوڙو گهرايو. هن جي ڀيڻ اهو گهوڙو به ڪاهي آئي. اهي سڀ شيون هن مون کي ڏنيون. مون کي چيائين هي تنهنجيون آهن. مان سائين انهن سان ٽي ڏينهن رهيس. ائين سمجهو مان هنن جو مهمان هجان پي دعوتون کاڌم. باقاعدي شاهي کاڌا هوندا مان پي کاڌا. هن جيڪي به مون کي تحفا ڏنا نه اڄ ڏينهن تائين اهي شيون مون وٽ پيون. نيٺ سائين ٽن ڏينهن کان پوء مون کي هن چيو ته حماد منهنجي دل ٿي چئي ته مان ٿورو سمهان، آرام ڪيان. مون کي ٿڪ آ. پر هاڻي سمهان ٿو مان تنهنجي آسري تي. جيڪڏهن ڪو هيڏي اچي ڏسين نه ته ڪو سوار اچي ٿو ته پريشان نه ٿجان، ڇو جو اهي به منهنجي قبيلي جا ئي ماڻهو هوندا. پر انهن جو آهي مون سان جهيڙو. مان چيو صحيح آ. هن پنهنجي تلوار جيڪا هئس اها تلوار ڪڍي ائين مٿن کان رکي. تلوار ڪڍي مٿن کان رکي. گهڙي گذري ڏٺم ته هي ننڊ ۾ آ، الوٽ ٿي ويو. مون کي وري به ساڳي اها بدوء واري بدو جو هيس. هيڏا هن مون سان احسان ڪيا، هيڏا مون کي تحفا ڏنئي، پاڻ وٽ مهمان ڪري رهائين، مون کي جان جي امان ڏنئي، مون کي شاديء جو آسرو ڏنئي، پر اها مون کي بدوء واري جو هڪڙي طبيعت منهنجي، مان هن سان قسم به کنيان، پر جيئن هي ستو، مان چيو بڻا متان ڦري نه وڃي. مان تلوار کڻي، جيئن هي ويچارو بي خبر ستو پيو هو، کڻي مان هن جي منڍيء تي تلوار هنئي. تلوار جو هيم ته منڍي هن جي چٽ ٿي. کڙڪو جو ٿيو ته هن جي ڀيڻ ڀڳي آئي. اها جو اچي ڏسي ته ڀاڻس جي منڍي چٽ لڳي پئي آ، اچي ڀاء جي مٿان ڪري. دانهون ڪرڻ لڳي، روئڻ لڳي، پنهنجا ڪپڙا ڦاڙڻ لڳي. مون کي ڏسي، مون کي بجا ڏنائين، مون کي چيائين ته لعنت هجي تو تي، تنهنجي ابن ڏاڏن تي لعنت هجي. تو منهنجي ڀاء کي دغابازيء سان قتل ڪيو. مڙس هئين ته سامهون مارينس ها نه. بي خبرو ڏسي تو منهنجي ڀاء کي ماريو. نڀاڳا هو ته چئي پيو ته ٻئي مهيني منهنجي توسان شادي ڪرائي ها. هيڏا توکي تحفا ڏنئي، کاڌي پيتي جا سامان ڏنئي. توکي پاڻ چئين منهنجي توسان شادي پيو ڪرائي. هي تو ڇا ڪيو؟ تون ته وڏو ڪو دغاباز آن. تو هن سان ڪيڏا واعدا ڪيا. تون ته وڏو احسان فراموش آن. چي هن ڇا ڪيو جو پاسي ۾ هڪڙي تلوار پئي اها تلوار کڻي ائين زمين تي رکي، زمين تي ڪيائين اڀي. زمين تي اڀي ڪري ۽ تلوار تي ائين جهڪي پنهنجي ڇاتي رکيائين تلوار تي. تلوار تي پر اهڙو زور سان جهڪي جو تلوار سڄي هن جي ڇاتيء ۾ کپي وئي، پٺيء ڏانهن نڪري آئي. پٺيء ڏانهن نڪري آئي ۽ هيء ڦهڪو ڪري زمين تي ڪري پئي. معنيٰ هن پاڻ کي ماري ڇڏيو. مان ڏاڍو پشيمان ٿيس ته ڀڻا مان هي ڇا ڪيو؟ مان ڪيڏو احسان فراموش ٿيس. ڪيڏيون ته هن مون سان چڱايون ڪيون. مان هي ڇا ڪيو؟ ۽ جنهن جي ڪري ڪيان پيو اڄ انهي به ساڳو پنهنجو پاڻ کي ماري ڇڏيو. مان هي ڇا ڪيو؟ پر هاڻي چئي ته جيڪو ٿيڻو هو سو ٿي ويو، هاڻي ڇا ٿو ٿي سگهي؟ انهي کان پوء به اها ساڳي منهنجي بدو واري طبيعت. اندر ويس خيمي ۾، ڏٺم جيڪو قيمتي سامان هيو اهڙو اهڙو، اهو کنيم. پوء سائين مان اتان نڪتس. سائين هي قصو جيڪو مان توهان کي ٻڌايو اهو اهڙو عجيب غريب قصو آهي جيڪو مان هن ڇوڪري جيڪا نظر زم آهي جيڪو انهي سان پيش آيو جنهن کي مان بيت المقدس مان ڇوڪري کي چورايو توهان پاڻ انصاف ڪيو ته ڪيڏو هڪڙو عجيب قصو آهي. نظر زم ٻڌي پئي انهي جو ٻڌو ان جي اکين اڳ آنڌاري اچي وئي ته بڻا هي برابر وڏو ڪو بي شناس ماڻهو آهي. هوء اٿي تلوار کنئي، بدو جيئن ويٺو هو، بدو جيئن ويٺو هو، ٺڪاء ڪري کڻي بدوء جي کي تلوار ڪئي، بدوء جي منڍي وڃي ٺهڪو ڪئي. بادشاهه پنهنجي هن جي ڀاء ٻين اميرن وزيرن انهن پڇيس ته تو هن کي قتل ڪرڻ ۾ ايڏي جلدي ڇو ڪئي؟ ڇا ٿيو جو تو ايڏو هن کي تڪڙ ۾ کڻي ڳالهه ٻڌي تڪڙ ۾ ماري؟ چيائين ته شڪر ٿي ڪيان رب جو ته مان پنهنجو بدلو پنهنجي هٿ سان ورتو آهي. چيائين هي ڪنهن رعايت جي لائق ناهي، هي ڪنهن چڱائيء جي لائق ناهي، توهان پاڻ ٻڌو، مون سان جيڪي هن ظلم ڪيا ها پر هاڻي توهان پاڻ ٻڌو، هي ڪنهن رعايت جي لائق ئي ناهي، مان انهيء جي ڪري هن کي سزا ڏني آهي. هن کي ماري پوء غلامن کي حڪم ڪيائين ته هن کي ٽنگن کان گهلي دفنايوس نه، ڪتن جي آڏو وڃي هن جو لاش اڇلايو ته ڪتا کائين. هاڻي ٽي سردار هيا ڦورن جا، هڪڙو اهو هيو جنهن پنهنجو قصو ٻڌايو، باقي بچا ٻه. هاڻي انهي کي چون ٿا تون پنهنجو قصو شروع ڪر. هاڻي انهي جو قصو انشاء الله سڀاڻي کڻنداسين.